احمد ولی هوتک، قهرمان مبارزات آزاد افغانستان، بعد از شکست دادن حریف روسیش در مسابقات نایت فایت امروز به کشور برگشت. او از سوی مردم، ورزشکاران و مقامات حکومتی با استقبال گرم پذیرایی شد. احمد ولی هوتک در مورد بازی اخیرش با ایوان کازاچینکو، حریف روسیش، چنین گفت: اکثر زمان مخامخ دارم وزن کشی که یعنی اخلاق یعنی به بدیع اخلاق هم نسی و بدیع کرکتر هم نسی و چی ما زیر تاثیر آوریم. خب بخبر هوتک هم باور داری چه قدری چه زیر تاثیر نسی. آقای هوتک همچنان گفت که با سازمان نایت فایت 12 مسابقه دیگر را نیز قرارداد کرده است که تا اکنون تاریخ این مسابقات روشن نشده است. نور هم لیدستری سالی په مخ کې لرم چې دا سالی په ټول د اروپا خوایي نو ستاسو استازیتوب وکړم په دې هیله چې لکه څنګه تر اوسه داسې روان یم چې په خپل کارنامه یې ریکارډ تر اوسه هېڅ باک نه لرم چې غواړم دغه ریکارډ تل همیشه تلپاتې او تل یې وساتم. احمد ولی هوتک از 15 سال بدین سو به ورزش فری فایت یا مبارزه آزاد رو آورده است که تا اکنون 19 مسابقه بین المللی را انجام داده که در تمام آن برنده بوده و هیچ باخت نداشته است.